إلا لما يسنوه اللو بحينيه لكن لو مبعنا دستور قصب حديد دستور قصب عن سميسان إنه حلو بحينيه إلا مرسيه بروسس كاس خوري أو أن نقاني إلا مرسيه كان هذا وحكوب بلاوضي إن مدحوينها قارنكا مضاني حسن الشيخ محمود وببلغ لي وقهلي إنه بحينيه لابا حزبي سيستم كان إن لا يقوله وحاكو حكتي إن دولة قوالي يده لابد أكون إيو اللواتين سدحدي بشي مي لماتك هدي لواتين سدبادي مي يكوسو قبل قبلين هشيس أي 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 كوبة دلعيان دستورك وحن أغنى هاي قضب كوباد هشيس كاس وحن قرى يا سيدا وكوي ميت دستورك عن حصب وحد لغا شقيان هايو أما أنا رمنا إنه كوبة دلنا دستورك حد عن هيسرنا وكمل قاركا dowladdu waxa la siiyay hal sano oo dheerad ah dowladda federaalka ahna waxa la siiyay iyadana dastuurkan cusub inay qorto oo hadda maanta laga hadlayo cutubkiisa afraad marka fiirso cutubka afraad yaa sheegaya inuu dastuurka cusub yahay midalan cutubka afraad wuxuu ka hadlayaa habka doorashooyinka iyo matalada shacabka wuxuu ka hadlayaa nidaamka parliamentary inaan ka guurno waan u guurno madamka presidentialka waan nidaam cusub oo aan horey anagu aanan u lahayn marka laga hadlayo dimuqraadiyadda marka laga hadlayo dimuqraadiyadda iyo dadku inay codeeyaan oo si xor iyo xalaal ah loo qabto doorashada marka laga guurayo system marka waa nidaam cusub iyo dastuur cusub qodobkan waa xawaye qodobka lagu ilaalinayo dastuurka dastuurku wuxuu ilaaliyaa dowladnimada wuxuu ilaaliyaa qaranimada cutubkan wuxuu ilaaliyaa dastuurka maxay yeelay waa meesha lagu doorto dadka ilaalinaya dastuurka oo ugu horeeyaan xildhibaanada lagu doorto gudoomiyaha baarlamaanka madaxweynahana lagu doorto marka waa madaxii yar oran kara madaxii dastuurka dastuurkana waa blueprinting ama lagu hagaayo dowladnimada iyo qaranimada macnaheedu waxa weeye marka halkaana ka garanaysaan habraac waxaan oran lahaa cutubkan inuu yahay cutub cusub waana sheegayaa hadda qoraalada hadda lagu qorayo dooda waa cutub cusub oo ka kooban 15 qodob marka waa sheegay haddii uu yahay dastuur cusub qaabka loo marayo marka haddii uu dastuur cusub yahay oo aan loo dhameyn maxaa dhici kara horta marka koowaad annaga systemkeena ama nidaamkeena dowladnimo waa federaal wuxuu ka kooban yahay dowlad goboleedyo loo baahan yahay in lagala tashado golaha wadatashiga qaranka ee la qabtay sanadkii la soo dhaafay oo la rabay in lagu sharciyeeyo dastuurkan cusub looma dhameyn oo waxaa ka maqnaa hal dowlad goboleed yaa ka maqnaa dowlad goboleedka Puntland ayaa ka maqneyd oo qaadacday inay ka qayb gasho wixii ka soo baxayna si official ah u diiday marka haddii aan lagala tashan waxaa la rabaa in la ogaado maxaa la jabiyey ilaa nidaam iyo dastuur iyo system yaa leenahay oo sheegaya wax walbaba ama wax walba ay ku qoran yihiin waxaa la jabiyey qodobada kontonaad kontoniyo koowaad kontoniyo labaad kontoniyo saddexaad iyo kontoniyo afraad ayaa la jabiyey oo tusaaleynaya wada shaqaynta iyo iskaashiga dowladda federaalka iyo dowlad goboleedyada caddeynaya in lagala tashado waxaa intaas dheer qodobka 142 oo qeexaya habka iyo mabaadiida maxaa ku jira federaaliga ah oo dowladda federaalka ay tahay inay kala tashato dowlad goboleedyada wax alla wixii ku saabsan federaalka waa ognahay dowladda federaalka dastuurka wuxuu qeexayaa inay leedahay afar arrimood oo aan loogu imaanin waa arrimaha dibadda waa arrimaha maaliyadda iyo lacagaha waa arrimaha immigrationka iyo socdaalka iyo jinsiyadaha iyo arrimaha difaaca afartaas looguma imaanayo laakiin inta kale oo ay doorashooyin ka mid tahay waxa weeye wuxuu leeyahay in lagala tashado dowlad goboleedyada
marka hadaan lagala tashan dowlad goboleedyo oo ururada bulshada aan lagala tashan sidee loo keeni karaa dastuur cusub halkaas khalad weyn ayaa xaqiiqdii ku jira qutubka naftigiisa oo hadda maanta laga hadlayo ama maalmahan laga hadlayo ee afraad mabaadiidiisa aasaasiga ah wuxuu leeyahay si doorasho loo qabto waa in ummadda aan la kala dirin in la ilaaliyo wadajirkeeda in midnimadeeda la ilaaliyo ayuu leeyahay waxaa intaas dheer wuxuu leeyahay in nidaamka doorashooyinka laga ilaaliyo qoraadaha iyo qallaasaha iyo wax alla wixii khilaafaad keeni kara wuxuuba ku dhashayba dastuurkan cusub qallaaso ayuu ku dhashay maxaa yeelay ururadii bulshada lagama qaybgelin dowlad goboleedyada lagama qaybgelin si fiican loogama shaqaynin isaga naftiisaas khilaafsan oo tubka naftigiisaas khilaafsan meel wuxuu leeyahay wuxuu leeyahay siyaasadaha iyo xisbiyada faraha badan uu leeyahay marna wuxuu leeyahay laba xisbi ma aha macnaha wax aada looga fakeray oo khubaro loo dhiibay oo muddo laga shaqaynayay oo ummadda tala laga siiyey oo laga ilaaliyay wax alla wixii keeni kara khilaafaad ama dhaawici kara midnimada iyo wadajirka dalka maxaa dhacaya marka haddii sidaan lagu socdo marka oo horey loo socdo oo la yidhaahdo loo joojin maayo waa la dardara hadday taas timaado maxaa dhici karaa waxaa dhici kara dadka maqan dowlad goboleedyada maqan soomaalilanda lagama hadlin oo dad wanaagsan oo gobonimo leh oo loo baahan yahay sidii loo keeni lahaa midnimada loogu soo daraa in laga shaqeeyo iyo dhul wanaagsan khaatumo matalan qoraalku ugu dambeeyey wuxuu sheegayaa in la aqoonsaday oo ay ka mid tahay rosaska ay ka mid tahay oo madaxweynaheedu halka yimid oo si weyn loo soo dhaweeyey iyada nafteeda waxay u baahan tahay in lagala tashado ururada bulshada culummada haweenka cid walba in lagala tashado intaasoo dhan lama marsiin waxaa dhici karaysa marka in iyagoo dhan ay yidhaahdaan bacdamaa annaga wixii aan awal ku heshiinay oo meesha yaallay oo taladeeda aan wax ku lahayn oo dastuurkii annaga aan lahayn ahaa oo dowladda aan ka mid ahayn bacda baa laga guuray oo tanana laga talagelin annaga kuma jirno dowladnimada inay yidhaahdaan yaa ka mas-uula marka arintaas arintaas waxaa ka mas-uula xildhibaanada waxaa ka mas-uula guddoonka waxaa ka mas-uula madaxweynaha qaranka maxaa yeele iyagaa loo dhaariyey wadajirka iyo iskuhaynta ummadda soomaaliyeed dastuurkan iyagaa ku dhaartay in aysan jabin iyagaa laga rabaa inay ummadda isku hayaan oo ay walaaleeyaan iyagaa ka mas-uula marka haddii marka saas lagu socdo ogaada dhibka taagan wuxuu yahay dalkan wuxuu ku jiraa chapter 7 weli chapter 7 annagu kamaynan bixin haddii annagu aan isqaban weyno oo xildhibaanadu isqaban waayaan oo guddoonkii la qaban waayo oo madaxweynuhu noo qabsoomi waayo oo dowlad goboleedii noo qabsoomi waayaan waxaa khasab ah in beesha caalamka ay garbaduub noo qabato waa haddii weli danna laga leeyahay haddii aan danna laga lahayna in nalasii daayo haddii nalasii daayana dee qof walba tuuladiisii iyo xoolihiisu iska raacanayaa qarnimadeenna halkaas ayay nooga burburaysaa iyo dowladnimadeenna bism illaahi wakafa salaamu llaahi calaykum mudanayaal iyo marwooyin ramadaan mubaarak meel walbood adduunyada ka joogtaan laxanka khudbaddii dastuurka cusub ee maxamed cabdillaahi farmaajo ayaanu cawada saarannahay balse waxaan ku hormarayaa laba qodob oo yaryar magaalada muqdishow daqiiqada ka hor waxaa la tilmaamay in uu qarax gilgilay magaalada uu ka dhacay faahfaahin lagama haayo dhankeenna laakiin waan ku raad joognaa muraale meel la yidhaahdo oo ku taalla shabeellada hoose ee mailand iyaduna wiil ayaa nimanka mooryaanta ah deegaanada kusoo duulay oo magaca shabaab watana ay ku afduubteen afduubkana wuxuu ku yimaadeen lacag nasiibay dhaheen baad ah wuxuu ku yidhi iisoo noqda dukaan buu lahaa isagii aabihii sida la sheegay soo noqoshadii waxaa weeye intaan waqtigii la gaarin ayay haddana dhaheen keen lacag
وردوديان هلي كرادة مهايو والله كحيستي أبيسا مغلي رقيبو كدب بحي وحاوي مركو كدب بحي ويلكي سيوالد دلي إساقنا اللبو كسو دلي قيلا دامبو جنة لأسو درسدي دوكان كيسي وحيسي آقاسي والله صوراري آقا جنة لألكاني شابه لده هوسي أميلان أيي كدعه دعه داس كاران حالي يدونا وحالا شاقي إن ويل إي أبي سيسكو دلين ويل إنو مدي أسو قاتي أبي هي وديغنا أقري ستي ماركي سي معني إنتو سنسو قارين با ومعني الدلي وديغنا أبحصدي وحان الله شاقي سيدا وديغ أكود دودي إن ويل كيس مندوري واستعمال أيي نورمال ماهن عنوك أبي سي إنو أسو قاتي مدي هدو عافمات تاما قبو ووناك سيه واي محمد عبد الله فرماجو محان كبران كرنا قد بديس فرماجو وحانو كبران كرنا دستور كا لما يستير ما أهان سيدي أول أنغو أن ربني إنا أول لما يستيرنو وددك أنغو تلقلين ربني مدحويني حسن شيخ محمود أنغو ريمادي أنغو دستور كوحبا إنا كبدلين لما يستير كي سيكلية ونغد ديدي ويري الله مرنما حدا لما يستير كليه ما أهاني لما يستير عدنا مدي دي سي دستور كوا قبيه وحكا بدل حتى متاق نسيدة دادك اللو شيغاي وحو يروا دستور عصوب وصومالي اللو سمينايو فرماجو وحو يري دستور كعصوب مركا اللو سمينايانا حد دستور عصوب وان نقا ناسيدة اللو سمينايو وحاوي معني انبقاتي ايه لغوصو سمييي حاوي دادكو دانا لغات تلقليي نظام فدرال عيار بذا بدل الله آسي حدب هذه دستور عصب لسمينا يعطب كأفراد سيدا عن أرقنو و إن بدن إسقلاف سن بويري و داد قبراء عن معنى سوقرين وحالو بها هاي هاي إن لو دي دستور كان عصبنا وحالوغو كالقتاي بويري قولاه ودا تشيك قران يدولة دا فدرالك و مدحوين حسن و هقامين هايو أياه وحيكو كالقتين مامل قبلاي داد وحالو بويري من هل سنة و ديريان إذي سينينا annagana dastuur cusub aan qoraneyna noo ogolaada sidaas lagu kala gatay buu yiri markaasna Puntland goobjo kama ahayn waa ayna diiday waxaana noo qoran wadar ogol golaha wada tashiga qaran nafsadiisa waxa lagu dhisay sidaas ku qoran dawladda federaalka afar bay xaq u leedahay loogu ma yimaado inta kale waxa weeye waa ay ku qasban tahay in dawladaha xubnaha ka dawladda federaalka ay ka qayb qaataan معني wax walba oo la qabanayo afarta aan loogu iimaaneynin waa lacagaha maaliyadda waa macni dibadda ama eraborada waa difaaca dalka iyo qodobka afaraad oo ma arkayse macnihi arimaha dibadda waan sheegney macni lacagaha waan sheegney waxaanu sheegney difaacaan sheegney adigu waa afartaasi iyada iska leh لكن انت كلي بحاوي وان لغا لتشهد امام القبل يدا ميغريشن كسعودا لكا جنسية ده مركا افر تاسي مركا لغا ريبو هده تن دورشا واي دورشا دان وحا حق لولي هاي ان لغا قيب قليو امام القبل يدا ودر اقل اي نغطو سياسيين تا بلشاد الرايد كا ودياشا شعب كا لمان ان ماركا يسمعني اللولن يهي وايا محمد عبد الله فرماجو وحو يري tani waa dastuur cusub uu yiri anaga kuma aynan heshiinin dastuur cusub hadii dastuur cusub la qaadanayo ya waa in loo dhanyahay waxaana dastuurkan uu tilmaamayaa bedelkiisi yaani nidaamkan federaalka hadda aan ku heshiinay oo noo yaala aanu ku shaqeynaynay oo wax lagu yabyabay oo lagu yagleelay ayaanu ka guureynaa waxaan u guureynaa presidential oo ah madaxweyne iyo madaxweyne ku xigeen awoodana madaxweynaha gacanta loo gelin bay ka dhigan tahay uu yiri saas haday tahayna waa in la isku waafaqsan yahay Soomaaliland oo maqan oo iyaduna ay tahay in laga qayb galiyo dadka wanaagsan dunta wanaagsan dhulka wanaagsan oo hadana Puntland ay maqan tahay wuxuu yiri dastuurka waxaa lagu qoray qaybta dambe qaatuma waa la aqoonsaday ciyaarina lagu ma soo darin hadana waa laga noqday maxay nafsadeedu waa in laga tala galiyaa buu yiri mar haday iyagu ku qoreen qaar waxa jira marka baraha bulshada soo qaatay farmaajo qaatumo u dooday uma doodina qaatumo waa la aqoonsaday baa ku qoran warqada
لأن كان مدحوينه هرواي وحي أخنا حلبان واي هذا ما فهمي ساعة محمد عبد الله فرماجو وحيري بنت لان كلية كما مغنيني إذا عدنا ويت ما ده وحنا لقنا نقضي هذا من الجوجين الله مرة دما وأنا كود تشرنا جوجل بقرأ وتعالى مركا هذه لقيت جوكسون وعي مركا نتيجة كم لنا يسوى محي فرماجو وحيري هذه لقيت جوكسون وعي وحكم لنا يسويري Somali duha ogaato dalka Soomaaliya chapter 7 waxa loo yaqaan uu ku jiraa oo yaani wali mahmiyad buu ku jiraa oo toos madax banaani dhameystiran uma haysto qalinka waxa uu ahaa ingiriiska shanta golaha joogtada amaanka ayaa isku wareejiya mas'uuliyadda Soomaaliya ingiriiska hadda haya wuxuu yiri ha ogaadaanu dhibaatada ka dhalata مسؤوليته وحقاده حل دبان نظر وحقاده قدونك بارلمانك وحقاده مدحوينها قرنك او ايوغو ودارتي لون داريي اسكو هاينتا ميدينتا سو ارورينتا ومدى صوماليات اي قرنكوذا ان اي الاليان لكن لو مدارين ومانا دارن ان اي كالجيان وحوال بقو كالجين حتى دور شق لافلي إلا أباب الواقلة ويري ما أمارنين وحي أدارتين سكينت أرورين يعني سكينت أي الله داري أين أدارتين ثاني مركا قلاف وين بي أبو ريسا إن لكالتاو محادا عاية مركا دي لغا جوكسان وايو سومالي دو اللودن يهي دل كان چبتر سبن وكجرة چبتر سبن هدو كجرو سومالي دو حد دي أي هشين ويدو حد دي دن بن لغا لي يهي دن فيريا عالم كدو دن نغلي يهي سومالي دو دن ان غرب دوب لو قبط مركا مع مدحويني قدومي بارلمان مدحويني هوري سياسي وسير معني لان ديري لان غاب وحان شاقر نبا لما انتين ان غرب دوب نلو حيرو ايه كين يسابو يري واب حدي دن نغلي يهي حدي كلانو حيري محمد عبدالله فرماجو دن مبا نلقال هاني ننوال بتولدي سو حير حيران ايابو يري تولدي سو آد ايه محي كان نغان تاي يعني ادون كدو سن دن نغال هين hubbu isu ka isiinaya ha qof walba tuuladii la macaamilaya hubaan ku siiyay iska celinaya iska celi na naaya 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 iska celinaya na kareemka yuyu na ismarinaya hiraabo naagi hiraabo ay noqonaysaa wiil sheekada farmaajo ha waxna nin walba waxa weeye meeshii macaadin ay ku jirto ماشي الشدال وكجرو الدنيا ده وحوي قف والباء ماشي والله ما عامل كرو ودبر لي في النقن لول كيسو مرتي وقول نقن غير هبل أنا سكع لي سي الله أنا جم أنا سكع دقنا جم لي جم لي تانا وحاب بالله بسكع لي نايا سكع لي نك اللي يرادو حسن شيخ محمود عمر كيسو الله دور تيسو الله على مسارين مجال هذا بيد بكت دقي سي دقلي مريفلاو سويسو وقول نفتو وقبصدو دقلي مريفلاو حوجين Soomaali way u baahan tahay lagama maarmo shido iyo shar iyo abaabul dambe oo idin kaga imaanay bila Soomaaliya ma jirto Ilaahay baan kugu dhaarshay lix gobol oo ka kala gooyay hooyoyinki biimaalo nolosha ku gubay yaa ninka sidaa dhahay ciidamo markaysa u soo diyaarsaday iska seexda isuga anaga marka laayfaan soo galnay waa suuxisaan dhahnay uu dhoofay dhusama reeb uu ka degay duu samareeb u rabay suuxisa inuu ku dhufto ma habar gidir suuxisa lagu dhufan kara habar gidir markii uu u tagay ilaahay amarkiis madaxweynihii siyaasad iyo wax laga sugaayay gabdho buraanbur dheelay aroos ayuu u galay isagoo futushaari wata xasan sheekh maxmuud oo salka macnihii qalaylka ah gabdhii dhaxda intuu ka istaagay futushaariga labada dhinac uu qabtay meesha guluuska uu ciri iska celi naaya iska celi نهاية سليمان اسكعلي اسكعلي عير اسكعلي اسكعلي سعد باكو نجرة اسكعلي سرور كريم يو اسمر يو يري حبر قدر وحي استري حسن إذن كان دورتاي ماشا كان سلاي واكو معاش دونتان محاكا راعي ما تغانا قور قور كيبا إلا الدلي قارو هذا ما فهم إيسا مركا اسكعلي نايا اسكعلي دي هدو واهو كبري مركا فرماجو ويري اسكيلنا يا اسكيل رسمي اه سومالي صدن سنوات اسبرتي يا
فانت شروف الارض سلام يا كرا تاي هدي لا يرادو اسكالي نايا اسكالي بين غني سابو يري هذا ما فاهم يسال ماش حصل نكبر بري دورنا قرني ما انه قد ماتي على كان قرمده ميدوبا لا دجين دونا كو قحوتيده كو مقن سو لابن مايان قصب اي ودمده اي دغيهين معني لوغو لوغه مدغايا لوقدا لا بدلي ما اركيسه عقيدته لا بدلي هذا دولتني ما حوغو رجاب لا بقايا دودي وا با لو دمينايا هذا ما فاهم يسال مركه فرماجو معني اللحن كيس واسداس هذا بدد بارديه محمد عبد الله فرماجو بل كوكي فرماجو ايان ايجي دونا محمد عبد الله فرماجو نينكي معني كوشينكا اوغو جري او هبر جدير ايان لا عيركا اها علي يرى علي او ماركيس معني سدو لف اوغو دبايي سدو تن اوغو دبايي تن سو اوغو دبايي مركي اوغو دنبايسي قدومي كوحيغانكا امنيغا يا سياسادا قوالكا بنادر كسودي علي يرى او انكو فكرين معني الدرجة هذا ميت دام بين لافي دون تدوي ديده فرماجو تن ادو بجري تن تن سو ما جديد ما حاول تقانا ميت دان الفورنات ما الله ميت در حوين واشي واي دقلي من فلان ميت دان نقا واشي هذا ما فهم يسا باشان روجا الله وي نوتا الله وي اي علي يرى ماشو دليل كرادي بان ايجي دونا بل بني آدم كسيدو اسو بدل بدن يهي ايجا سلام الله ايجا وحو يري سور كفرماجو سوقاتي لبا سور وحولي يهي سيدة تن يعني مال كوتا كنا او هاد كور لا داو داي فرماجو مركو قد بدينا يي يا مال شان كنا مانتا مركي لايف كو ها اسم لا هين وحو يري اسم لا هين وحاد عمري كو غاري دونتا فرماجو او اي لباتن كمليون اي صومالي دو كوبان تاي اي شان كن او كلي اه داوان دونتو وليبا ايادا او ساعدا كور لسي شاقي ان او قدبت جيدين دونو سيدو كلي اسم لا هين وحاد داوان دونتا فرماجو او قرمد ميدوبي او دعوان ايه اما حقوق دا اس اسي قاتم او دود ايه ايا داوان دونتا اي فرماجو او قبيالت كو قودين ايه انتبا عادي اهان ما معني ما دامدا واي عادي اهان بو يري ما دامدا وحو لا جيد ما قانا سومالي دا تحي ما ماد ما ولا جيد داد حسرد جعل وحي اهيد ما انت اي لايف كا داودان وغيران بقول يكتا كن إلا إيا لو بقول كن إنا داودان ما دام حسرد اي جبتو ولا جيد هوس اللع بقول كيف سقاشن اه إن أن مرقاتي فور كان نقضو أيي دايدو إيقو سنتي الدونو حمدا علي رسا سويري وعلي يرى علي أو فرماجو تن أدو بجري باش عصي ومعنيه نمان كدقلي مريفلان نقوى شيء حمر جكاد كجرة علي يرى علي أو تن أدو بجري محمد عبد الله فرماجو درجة دي قدون كأمنية يسياسة دا كحيقين كقبل كبنادر كأمنية وسن ولقي سكوهر دين كريونين ما أنت فرماجو كسوهر جيدا الدنيا محاكو لمن إلا نساقو حيرا الدون والحومي دا واسوه قاريسا اسم اللحين أدي أنا ما أنت وحيات وجوتا علي يرع علي أو تنكبر موسي أو ما أركيس فرماجي وحكر لغي كوري مادي لحي طبان بلوت كدب مركا وجي قد نبتا معني سياسي الصوماليات سياسة أبدية قارهان ولا عليها نهبر قدر إيه إحساس واي أنا واقول ده دربه وإسرق عيانا أقول ده إسكوما هلاي كرتيد وعيا وعن ربا إنا ننقضه علي يرى علي فرماجو الحيري قاتم وتاجر عيا إسقى ما تاجر سنين مياه علي يرى علي ضرر مركي ماركي سيد دجال الصومالي لان علي إسقى ما تاجر سنين مياه أو إسقى ما هربودين مياه كو قدم كاس السجا وين فهمني علي يرى علي فرماجي إنه كوري مادو معني أما بور أهو أما بور كتير سنو بالليري حجابه آدي إلا علي يرى علي كل جيس مال ما تجنيه السويد أنا أفر بقول شن بقوله عيرة لقطة حجابه آدي أنا كوشي جاي ده كم أقول لكن أنا قرحين أي علي يرى علي وحقوق رجعي جروب كحسن علي غيره ده حسن علي غيره فرماجي سوى شي سمان ولا شي سي لكن حسن علي غيره سدح كارلا ويان كلها ان وان كار وحو شيس كل جرا دني يا مجرتين او دنبو لا شري
إن وان كارد وحشيس كل جرا إسماعيل عمر جيلي هدي حسن وحقبان وايو نين دارو ده انتو إيمان لها نين كلا ربو إن معني جيلي وكانو وحسن علي غيره نين هويا إنو ماشي جوغو صادق جون إساحي بيهين صادق جون قبرنا وجيلي وقبو كارك سدحادنا وحسن علي غيره وفرماجو وطن أكو شرحي مركا إساقو هدى حسن علي غيره نين كلا يرادو أيو أوريغي علي يرا علي دادك موضو أغا meeshaas ayay toobadiisu ka socotaa marka qofka jimcaha markuu dhiman rabo arbacada gabgab ayuu bilaabaa qamiisana dameer dabada ka taabo lahda wanka baridiisi salaan ratiga macnaheen naaska bastoolada ka qabso rati naas ma lahane macnaheen hasha macnaheen goojisa dabada ka fare haratida ay ku dhufato feeraha qarxaano انت عن نفط اللي جسي قادم بق ده بولات هالنقطة معني قف كمرك وتشمع عادي مرة بق قميصة وحال الدراما جب جب كيسي هذا ما فهم إيسا علي يرى علي مرك إنه حمان صوده وسويناك سنين ما لنتي في عدي ياسين ووراري ورموين طبعا صوده فرماجنا وحبيب الملايين فرماجيز مرك وقرأي والقوس وجري بكاس حسبي النبض إنه لول لبحي أيو ربي إنه كلا جبيو يعني حزبي النبضي نقول إيه فرماجية وين نبضي نقول بوين مركا فرماجية زي مركو قرنا هاي ديفيشن وودي قدومي على جوال كبنات درا طبعا كن مال أصاري حل جاسو بلاي صوب الله لكن إن أركت نير أو إن هان حسن ولي أم رصدة أيا سي أركي محمد عبد معني علي يرى علي إذا عدو يمادي لايف وصاق علي علي يرى وان كدي جي نابو يرى هكو سر منا سوماليه هكو قلد منا نكاسي فرماجنا ما تشعل وبنتيسي ماشو أوريج النجا أك ساسو إذن لهي حسن ولي نمي دهان ومعني ودني أو صومالي وهوية ولا شيء أمر صداء أو رمت عنك جنبن مركا وقدم بنتيسو اسمه كينين حالي يرى علي مانا كيني قبلها وحيدي جرين أنيقا كشيغي ما يي شم بلودي يسو كشيغي علي يرى ما اسكيني مسا اسمه كينين وعي وعن ربا إنا نقول نقول جبك كل عي حسن شيخ محمود أنكو صودا حسن جبك كل عي اوهينتا او كجرو دادك آن اوغين ايان ربا عاو انا اوشيغو لكن شكيت يران كو حرمرين ايا نما ايدهان عبدي حسن عوالي قيديد هدي نبان عد آن دقيستين دستور كان ان برسدنشا لغاندiga ما اوغولين مدحوين اكو حيغين ما اوغولين اكي ساعد اوغود دائد وينا اي بارلمان كجري هدو سيدا يري اد اوغيدين هدو مانتو وحافرك تورطي عبدي حسن عوالي قيديد أو أول شيء رأيه لولا أو صعدة، بل عبد قيد ديد محول ليه يهي، مركع عن عد عد كعن إذا كشبو نكتيسي دقيني، مركع أسكدي من لحن صارينا وحن أقعد بينا مركع عيار تحسن شيخ محمود إيه وهم تمشى إيه تاجن تاعي، دول قادم الذين، وأحمد دقي سان كرتان، مثل ما أركي سد دير بعد نلا تنسي ده أكله، أو وفد الدين، وعربنا عبد قيد ديد إن عن إذا نسي دينه، عبد قيد ديد إن عن. inkii dastuur kale oo lagu midaysay daabaca dalka darajada rab hal ahaado xilku rab ha u hayo waxa ka yimaada asaga mas'uuliyadda cidii waxa samaysay ka qaadaysa arrinta ah meesha aan dastuurka la keenay ee hadda la arrinayo ee la rabo in la ansixiyo ma wato dariiqii ساها او سوالي شري كوشي سي و بالمر سي و هامركا لوبا هي هي انا كاترما كاترما بارما كي فدرالك صوماليا او هاكا فديو مانتي تستور كان ساحيو يعني انا كاترما هان و هان هشيس كوكا انا داكالا هانو oo aan loo dhameyn iyadoo loo dhameyn hadaan ka leexanno waxa aan dhigno ma shaqeynayaan meesha aan joognay ka sii xumo waa hoosan ka sii aadaynaa waxaan marka ku talinayaa arrinta siyaasadda cidii lahaydna in looga dambeeyo loo daayo oo ay awalba dastuurku tilmaamayo waxa ahaa waa dowladda federaalka iyo dowladda xubnaha ka ah dowladda federaalka inay ka keenaan arrinta siyaasiyan la bedelayo waxa hadda ka daran meesha waxa yaal qodob dhan baa la tuuray calaqoobkaas anaga waa tuurnay
أبقى واتورن يا سي حقا مدو كتورا يو حقيقة كانين للي يقدقى توري أو رأيك لك أنسان هيا مركا ولا رأيك بارماك شرفت بدن وحان أنو كنت لنا هيا إنان annagu aanan dhibaato aan hadda dalka jirin dalku hadda wuxuu ku mideysan yahay dastuurkaas ku mideysan yahay dalku hadda ninkii dastuurka lagu mideysnay daabaca dalka darajada rab hal ahaado xilku rab ha u hayo waxa ka yimaada asaga mas'uuliyadda cidii waxa samaysay la qaadaysa waxaan markaa anigu ku soo gaabinayaa markaan akhriye kana waa tuuray كان واحد بدلي كان واحد بحي أي تهي هذا أرين تاسي ما هن تصور كان هدي أي كوي شيان ما لا حدا فدرال كأي ما لا حدا دولة قبل هديلو هدي أي كوي شيان إلا بدلو خب قد خبراها سيد رجع هذا سود ياريو كله والله دلها يا وحول بدلها يا وحي لقاه شيان اللي بدلها يا وحول بل بدل ما يو internet balas waayay dib u noqo nasta digtoono dig dabci gadaad u noqo jaamacadda smc maalmo koor maxaan ku sheegay mustaqbalka laba sano kadib haber gidir wada ma haysto waa in ay wadi samaysata hadda garow waa loo socdaa halkii loo badnaa iyo mainland waa ku sheegay aniga way farmaajo sida uu u hadlay ma u hadlay abd qayb diimiso ma hadlin dhaban cad oo xasan sheekh u dhawaa sida uu u hadlay farmaajo ma u hadlay mise u ma hadlin sheegade war hadda ma taay mise ma han maxaa ka keenay ma taqaana kasaase goradaase ana ku sheegay farmaajo ma yiri haddii madaxweynaha uu noo qabsoomi waayey baarlamaanka uu noo qabsoomi waayey guddoomiyaha uu noo qabsoomi waayey haddii wax loo dhan yahay la waayo dalka chapter 7 uu ku jiraa garbaduubaana loo qabanayaa dhammaanteen ma yiri mise ma dhihin garbaduubka marka la isu qabanayo dadku sooma sinaanayaan soomaali maa la kala jecel yahay bal warqadaha u qoran ameerikaanka warqadda u qoran waa maxay 1900 hee sagaashan iyo saddexdii meydadka maraykankan dhulka ku jiijiidnay ayaa ku faantamay maxaa ma iloobay maraykan adigu daqan ma tahay adiga ma hurdaysaa mayga wuxuu dhahaa sici macnihii masagad dhaay oo la tumay daaqay ushiisi waa laba gacmood bay soomaaliduna hal miday ku fiican tahay inay isjaajuusto oo shisheeyaha farinjiga ay isu jaajuusto qodobkaas ma iga haysaa maxaa kaletoo keenaya waxaa kaletoo keenaya farmaajo ma dhihin oo nin walba tuuladiisu aadaya hadda tuuladay aadayaan marka tuulada aadan ingiriis may soo caadayaan haddii la kala tago ma afgooyaa la joogaya ma cambihi ma babaygi ma mooski maya hadda federaalaan nahay ward macnihii dowlad baanu nahay ma arkaysa bal hal isku socdo hal isdhexda xoogaa federaalkan inkastoo nin walba tuuladiisa ay tahay laakiin waa la isku hayaa dalka soo maahan waa la tashtaa waa la kulmaa miyuusigaa la wada ciyaaraa xafladaha la wada qabsadaa fanaaniin la iska soo kiraystaa baydhabaa loo dalxiis tagaa dhuusamareebaa loo dalxiis tagaa macnihii hargeysa puntland waxa xamar way dhammaanaysaa abow abow reer xamar aadhaa abow ya sidii ma arkaysa zaiir oo kale gardigan wixii jira hadday yacni hadday janno xagga u jirto gadigan wixii jira ma aadayaan gadigaas wixii jirana jannada hadday inta ka soo jirto
oo lagu soo amray jannadiina waa taasi gala ma soo aadi karaan waa la kala miirmaya salaam iyo kala tagay abdul abdiina ha ii sheegaysa aniga warka ma ku dhacay mise kuma dhicin hal soo raadiyo qarniyad dambe hadii la nool yahay ilmaha aan dhalnay kuway sii dhale allah na gaarsiiyo ama saasaan ku dhumayna weeye macnuhu ah qodobkaasi waa iga haysaa taasaa keentay habar gidir marka wadadeeda wadada ay hayso waad aragtaa siraad almustaqiim no more abgaala soo dhow hadda bartaasay taagantay now hadda aan kula hadlahay now jabka xasan sheekh maxamuud oo qarsoon aan kuu sheegaa marka ma oga dadka ilaan jabuu dambeeyay jabuu dambeeyay war ma haysidee xasan tan lagu dhigay haddaad ogtihiin caawa ama maantay yaa waa yaabi lahaydeen idaacadna ma imaan karo waxna ma sheegi karo dhibaataa ku dhacday horta xasan sheekh maxamuud beesha caalamka lacag u weydiistay wuxuu yidhi dagaalkii wejigii koowaad aan ku jiraa lacag hala isiiyo imaaraadka 10,000 ee askari ay soo tababareen jaf beesadii way goosteen la ima heli karo walaalay la ima heli karo la ima heli karo walaalay la ima heli kare aniga qaaliyaanahay ko imaaraad 10,000 lacagta ma ka goostay abu dujana iyo khalid bin waliid iyo oo kuwii cimaamadaha loo geliyey iyo diracyada askartii soomaaliyeed oo diracyo loo geliyey ka warran yab wallahi soomaalidu beeso way jeceshahay meeshii qandaraas gala diracyay gashanayaan gogorday gashanayaan shakamay gashanayaan candhasaabka xabadka cusleeya waxay daynayaan male haddii macnii naago qandaraas u soo baxa soomaaliyeed iyagaaba nimankaaba naagaa nahayda naagaanba nahayba greesay soo xiranayaan si ay lacag u helaan ilaahooda lacag ay ka dhigteen problemkaasaa jira ilaahow naga bixi aamiin waayahay ducadu way dhammaystiran tahay adduunka marka maxay ku dhaheen marka xasan oo shaqaan kuu dirnay xasan tan ku dhacdaan kuu sheegaa shaqada aan kuu dirnay maxay tahay sow kuma dhihin ma arkayse sow adiguna ma dhihin markii hore argagixisaan la dagaalamaya haa argagixisada militarily iyo financially dhaqaale iyo ma arkayse military ahaan iyo fikirba waan ula dagaalamaa ma dhahday haa okay iyo weliba fikerka waa tii culimo dibadda la isugu keenay oo damal jadiida waad ogtihiin xamar lagu qabtay sidii qawaarij loola dagaalami lahaa in aa waxaasoo dhan mashruucu ahaa xasan macnii si uu wax ku helu rabay mana dhaaday ahaa maxaa natiijo ah ka keentay dagaalkii siyaasad dagaalkii dhaqaalaha shabaab aa la gashay kii militarigu waan aragnaa ee ciidanka uu ku leeday maxaa haysaa xasan sheekh maxamuud wuxuu yidhi 67 account oo maaliyadda shabaab ay ku jirto ayaan gacanta ku dhigay oo ganacsi ugu jiraan soo helay waa qabqabtay uu ku dhahay adduunka okay maxay ku dhaheen ma taqaanaa okay 67 account maad qabatay haa anaa gacanta ku hayo yiri imisa ku jirtaa la yidhi 480 million oo dollar waa 500 million adiga nus bilyuun lacag dhadhaweynaysa ayaa ku jirtuu yiri anaa xanibay argixisada si dhabaan ula dagaalamay dhaqaalihii dhuuntaan qabtay way xaniban yihiin adi ma ahayhaa waxay ku dhaheen lacag ma naga rabtay inaan kugu kaalmaynahaa lacagtaasi aad xanibtay argagixisada leedahay isticmaal ay dhaheen lacag kale oo badanna waa kugu soo daraynaa markaa isticmaashid waayahay lacagta uu yiri waan xanibay argagixisada iskale yaa iskale ma taqaanaa akownada mahad salaad indhacadde mahad karataay habar gidiraa iskale shabaabkooda iyo dowladooda ma isticmaali karaahe isaga awal wuxuu islahaa lacagtan u sheeg adduunyada argixisadii waa la dagaalamay dheh beesa ku qaado hawshaan ha socoto
أرجع سدي واحد بعده لا لا تكمل عصت كل عادي بس ما نجربتها أفر بقول إسديت المليون سو ما يزيد وأرجع حسد الله ذا أكاون كذا ها طلع بها صعبي وقلت بي بس تاسي نوع استعمال إلا إلا ولدي مشارك معي تاسي نوع استعمال بس كان الله وياي وانا كاسو جينا يا ليري ليس كاسي انا هرمود نصو جرد جود بسو هرمود ايام نويد ملا ويرا راي ليس كاسي اللي قررت جاي ليس كاسي وعاكو قرن ما تصرات ما تقرأت هاي ان عبد اكوي دورك كجري حسن شيخ العمود وأحكي لك شيء هذا وأنا لا أقصد لي سيدي بدك تقول حسن يلو سيداس أي تاي أياه هذا مرايكن كي نربا حلاس حسن يسوق يكون عضي أياه مرايكن كي هذا لح يطبن نم وهوية وهبر قدر أبدا مال كودي لكب قعدت كل جن وحيدين أرجع حسي لا شقيان قي لذا حد ييريسا عوا نمنكي هبر قدر أها فقير واي فقير صوبت عبد قيديد أولى يا إنا بنعت ورد شرعي يا جبر ليلاي ما حبيت أنا ما أفهمه سومالينا كوبين بهواي وقرانا يا سعرا نمنك ولا صوفولي أنا هنا أقول شيء جاية، لعكتي كم، لعكتها سيسعتي، سومالي ده سيسجاجوس، لعكتها ولعكتي سومالي ده هبر قدر كان استوي أنا وكجران، لبعض كل اللي حدي ما حسطة، إتوبيان كمرك اللي لده قال لما يمحكيمت، حلي قاس لعكتي لبوباي لدعاي دكدة لقى أورورناي فرماجو حي لقى قاضي عدول بلباداي. قولكي الدولد قري بري حشيش تلقو بغبي هنتيدي دميت الصوماليا كتك سنة إنا يكون حكومان سكست أي دونيين أي هالمر قعمت كل وكل جم رايك محي مرك لعكتها سي سيء وهيستني يجا لعكتها سي ويوري جنجرين شباب كودة يدولد دودة يقرع ستة دودة معني ويسلت جرين محي سمينا يعني لعكتها وحلقو قادي جري بابورتا كياتي مارتا بسسكا نيروبي يا مانديرا كشقية أو شرعية سن مانديرا لعكت الجينجري شباب كودا جيني أي بسس كاسي ميت كميت أه أي على ساري جري لعكت يدو هباي سن أو دولار أه هر هران وبابو كياتي وشرعية موت الله مريك كسر دون كيسو نبضنا مانديرا مرك لقى قادو نيروبي لجيو نيروبي بعد ديارن لقى ساري جري قبرص مالي دهان قبرص طلبوها منا تركيب عليه منا ومعنيه لما أقنصر منا معنيه جريجان أم لينا يا قبرص تاسي مركا مركا اللي جيو قبرص تاسي إمارات كحرير بيلين يا ماركا يسمى معنيه قبرص تاسي مركا قبرص اللي جيو قبرص وحي وشو بيسمى مركا دبي إمارات إمارات مركا اللي جيو وحلو مسوق جدا يا بابور وحلو مسوق جدا يا قلب وحلو مسوق جدا يا ساس ولكن هذا هو العدين هيا لعكتنا ولعك كرتاي ايو تيم كان دورك كجر ايو اذيقا اي معني وضل هايين هل نين او دارو دا كمجرو هل نين او در اكو مجرو دادك معني لعكت معني لغا قبطي هل نين او ماركي سيديقلي مرفلا كمجرو معني دالك وحلقو بادا ايو انا كو شاقا هل نين او دا وداغا كمجرو نيمانك كجر انا كو شاقا لحي طبانك مرصدو كجرا دودبلو كجرا حوار لكم اجرو
أبقال وحيرا كجرة وحير لكن هنتدى مشارة تيجي ده لجود دقي هوية نبى عليه لكن وهبر قدر هبر قدر مال كده ولا لا دقي مرك مرايك كان وربحينته ولما يسترطي السجع هيستعد هدور بس سيدي أهاتو ساسو كله وريجي كرا تاسا كان تاي مركا حسن شيخ محمود إنه إذا عبد سو استعد مركو له لا يمارك تمال ولاي عشورت وعيرا ديبتا ويلك لفايسك كجرة أسكرت هداد أركتان سي أبابا سي سي أقير مين سي النقدين هو يدا يا يدا ورد معارك يسكن معني شمتك كيلة سكرتا وعيرك أقداي كل وش عشورت واكواجب وعيرنا ديب اسلام الله حسن شيخ محمد قورمو اسكر ونحي فيري مركو نهاي سورة اسكو سوى كبكبين او اسكو سوى حرحدين مركي عوز ويني لقول هاي اسكر وانا قاعد نهيني ورهي ده انتا سوى ترى هالمر لقوي عيدنك ولا بابي انتا سقاريها لغاطي ترى ده ويدي دين شيخ ده ويدي دين مارك يسمعني اذا عذا ويدي دين حتى ان اسكرت سورة ده دي مقعيدة ده لسورة جيو وسعر الدقاشان دقا يسبتالك حقوق ويديدين مركا لايني ولا ليال حسن انتو صفر يستميري سورة اسكو سو حرحلين او كبكبا كوات جمعي مركو لها يهست كبكبا عن كسو سمين هاي سو ما اوجد انان كهدلني او معنيه نن اسكري اه او ولي بها ويا اه او ابقال انو يان رجين هاي ماشا بابور تلقو قبي موقال عن كاكينا عنك او عني دي لو ذاقنا عن دان هاي كابو كاب كاب صمالي هاي هاي انا ما كشيك سي بقولي افرطني سقال انا انت كتريوري نكاس ميدة انت كلا معنيه كما ورغبو وهي نكي سيدا سعيدا كإلا لا يقو انكراي حسن شيخ محمود مدح وينين قرنك صمالي يا مانت اذا عبد انتو سوء استاقى ميري عيدا كي وقال لا يي وين رفادين وين بابعين وين رماتي مدهي مسا مدهينين مركا إسلامت يعني يدا لفرد ده هذه أسكريجا ويما دو عشور ويديو أيدي دو أسكريجا سحن سنك وعين لقول لفتا مركو لا هايو وحلا ما هايو باش ويصوفري ستي ويبريخ ستي بري برتي بي فرد ده بري برتي عاوة وحي هايان هبيراتي مجر العقا وليه باركي سيهبر قدر العقتي والا قد عاي وحي labada kun iyo lixdi kasoo bilow ilaa 2024 ka waxay boobayeen hal mar lagu dagay amerikaana ku dagay ya jaajusay aniga ii sheegid ya jaajusay ma ogeh ani maxaan ka ogaa laakin jabkaas ayaa la ciidankan hal celiyo hal askari ma celin karaan xasan hal askari ma celin karo lacag looma bahaybe ma dheel dheel baa looga gooyay abu dujana soo kuma dhin askariga ugu yar 200 qaadanay أبو عشورنا ولا قرب أبو دجانة أو معني عيالك ماركيس معني فاي علمية محلهاي عيال ويردي ماركي فرماجو بحي أسكر أي كان دجان أي ربين بنت لان يقل مدوك بإنه يكون ويرران أي ميلاس أي جيين لو بقول يكونتون اللي دولار وقادنا أسكر تكالي أهرو ويكال عقب بدنايين هل مرة اللي قوي العقتي رف سراكيش هذا صدح بقول يطمان أي قادنيس هل مرة رف لقسي مصابحين مثل مصابحين هل لغو علي يميا ياكو علناي ياكو علناي ياكو يدي او بيسو لا تبيسو جنزب قال لي فينيتو لموزيكا فخري لحي الطبان سنو لبضو كون لحدي ما غاك سو ريقت اللاي حد وحي الأروريناي دكاد عشورتي لغا غاداي حشيش كي بيراه دادو لغو بيراي وحي لنحاي قريد داد وحي اسكدبوريك وحي waxay ururiyeen oo meel isugu geeyeen Soomaaliya waligeen ku sii haysta hal mar amreekan uu ku dagay aawo hadal Hassan Sheikh Mahmud marka dhibaato qabsatay dhibaatooyada qabsatay waxa weey Mareykanka wuxuu rabay inuu been u sheego oo yiraado argixisada maaliyadan waa kula dagaalamay account-nadii waan ka xiray ee maarkaysa macnaheeda fulimahana guulan ka gaarnay ilaa guulan gaarnuu leeyahay
هدو قرانا يا بس عيدا انو صبحي ابدا بينه دنا بينه وشي جاي كو عصب ام تحتو يده بس لما يصير يري اباين كلها بعد وين لا صبحي وشبيل ولا صبحي وقاداي لا عيدا كدو عاوي سوق القلايا يعني. مقدشة ميلا انا هين اني اليسا مالي نمانك الشباب كهانا مارك يسمعني يجي بنتلان وحوق مرد حي عاوة بنتلان ما ادي كران نو عيدا ديارسن اياه جوغة ماشاسي هذا ما فهم ايسا وايه حسن شيخ محبود مركا يعني عيدا دنب حلية كوي قري ولا ليالو ادا ولا ليالو ادا ماشي قولة لجوغة وحيرا دمان هذا ما حان هرويني كوكو شاكني حسن دقال شبابه ومسعونين شباب فيري نمان كان يساق ويس اوغايين لكن الدون كان ربابان ان لو شاكو لعقنا اللوغا قاتو خوب كان ايوغا يقعان تو كودغان لعقتو دانا يقوب بادو ايوغا شباب كان ايوغا شقايستان دل كان اسبارة سيدا سيس إلا ابدين ايوكو هايستان وحبا آن كلا سعونين لكن وي بنجرين عاو حسن ويل اوغادي وأنا لو قلت شري ماشي قلنا قاعدين إسقى يقان ها أما مساجد كي مدح تويا ده هتقو أما أرك يصير نر هاد كور إسلام تيدي إيه قضي أن صوح رنجري أو كلا صوح إنه كوفية ما أرك يسمعني سوفي وريري أو كلا عرب وريرتي عرب وحلاقة شيء ما النبي قد ديدي لكن كوان هاد كوا مسلمين أو كجرا عرب وريري دانا دانو ليلا أيالي أما سيدي معني عرب وريري أو دانا دانا ليلا أو كلا ليلو شورياكو شقده إذا ما هن سجل أطلع لكن حسن شيخ محمود إنه قرشيس وها إنه ماشى عصي بنت لان يقل مدو فتقلط وكفره مركز كدبنا هو كي قرن كمرك رئيس وقعنته أقليه معني أو كانوا لحلان قبل أيام كل شيء جاي إنه دم حسنا بل عد كان دقيسو وحبي أنا كو ترجمني دقيسو سيد أولي جاي هذا الذي سيد سقار إيمان أيام لكن عيدا كي أصابح أيه إنه معني أنا أصابح ذان وهربي وماشى ماشاء قل مدقلي رأينا كسر أما نوى إذا كاس حاجة كم مشكول صن إن أنت أسود جسنا ملاها بنينا يعني ما كا عم صن تا أي لوري كان مدة الله بس أنا أيان دلال حوج لكم قلنا لوكاس هرشبة لا هي قل مدق أنت بدنا واقو جوري سنة لوكاد أنت بدنا وبنائية حمر كبح توس محنك ورا ذا أتك قال كعيوة هذا أما حمر كبر حارته مرة حارة ديارة تجواه مركا وهرمر آدي آد وين أو أنجرين واه أو كل مدي قيم بدن ليك بدن ولا بحية لأن يا رب بدن ولا متي كوا دعوة عمي كوا عريامي وح بدن يعني حنون بدن وضد بدن حنون كوها والدين هديتها إيه ولا لا هديتها إيه أسعيدا كده حد يسديتها يا كت مدي فري فري مكو إيمان أنت مانتا مركا وحوغا وحان وبا عنا انا دب بورك سري جفر ميل يرا ماشا سيرتا دعا قواد نبو نقطة اينا كدنا عارنت اي مروال بعامك كو اهيان وحيهد عدوغا ميلاها فوق فوق اي قدها كجر انا انتا او قلان اي صوب سو جيجيبيان صوب عبئيان صوب بربوريان اي كسو نقضان مركاس اي او سهل لها تعيدا مدى كالي انا اي محان كوراسي سهلا اي ايوغونا محوية عقت اماريان وحان ربع مركا باش اس قلمو دغلينا انا كسو دمانو اذا كاس حق كو مشغول سن ان انت اسو جيسان ميلها اي بنين يا نيمكا ام سونتا اي لا وريغان او استاغان او اي مخا كورا كسي دقاقان واه مركا هوشي دنب اي لهيد اي بربورنت اهيدي واه ميد مانتا لوغو باهي بدن يحي عيدن كينانا مورال كيس سو خلينيسو هورانا مخو اهاي او سكون كران مركا adiko tarihiin iyo tariyaha ciidanka xoogaba ee wada tashan doona wax la wada qaabeyn doona hadana waxaan idu kula dardaarmaya oo aad nagana gaarsiinaysaan xulweynaha kale ee danab ah meel walba ay joogan hawshaas in la dardar galiyo guul hadda kaantaan guushaas lagu wada dhirana ayda lagu wada faana ayda lagu wada socona cadawgu yahay inta gudaha loo gala meel hebel ay joogeen lagu soo baabiyay waan laga soo noqday hadii la yiraa wax weyn ay u noqonay war ilaan waa la karaa waa inama qowaba waa la gali karaa yaa la dhilaayo waa lagu dhirara internet bala Hassan Sheikh Mahmud waa dhageysanay siyaasadiisa ku sheegay markii koow markii wajiga koobaad dagaalka leeyada u dhahay mooriyaanti joogtay
شبالله هوسي اهوي دمان ولا قادي ديارضو كوكي قرنك سوماليات ولا دابل وجدد معي عيد جلين إن ماشاء الله قصة سمايو قرقر ماشاء الله قطورو بنت لان عل قليو مركا اي صوت جلان كدب أنو شباب الله دقال الله مين عالم كنيك قدان انت واسود دميني ودو سمريب أنا معني كسو أفجري وجيك كوبات وجيك الله بعد الله فران سيوي ميلان ولا إذن عاوين عيا إذن كم كل جينا يسحرين كرا وأنا جا قرب إذن سينينا حافظين إذن كد الضعن يقال لي حري مركي هرانا شباب كانوا وياك وكان هذا كون هذا مريكا وكود حري إي وين عيا فيريا حافظين تلا موسيقى حسن مرك هذا عوضوا عبدين يا عيدن كي أنشيجيني ورعيدن كوال الله ورعيدن كوال الله أنت رضا الله شيجو أسكري حتى إن الله صوب من دجال الدلي مدمر كودي دنا tonight waad maqleysaa mise been baan sheegayna walaal yahay ciidankii walaalay isaga kula hada walaal meel marka ciidankan uu rabaa inuu gaado mujada si uu ciidanku celiyo maray meesha waa laga soo faaru qaxafadiisi si ciidankan hada cusub ee danabta ah uu macnihi meesha u geeyo oo hooga ugu rido meel yar aqabad nagu noqotay inta kale waa soo waa xor dhulka ilaahay baan kugu dhaarshay coos weyn xormiya حسن ماشو كسو جيدا واي مسقوا محربا قلعب محربا بضبض محربا البور محربا قلهريري محربا جولة محربا فيريا حسن بنت ومدى اشيغاي وريا ويلش عنا قال لينين اوضا حرديرا هلو كتاقن ديقلي مريفلو كسو عرر ماشا اذيكا اوبادا اي بيمالو ما حدو جوكتان ماشا قرينا بسبارا لديقانا ماشا لوكا لتقاي ودو جدان فرماجو ودو جدان والا كرسو عدا ويري ما حدو جوكتان ماشا واي وكلية هاي معني وحر بعد وين عاو محربة محربة معني شبلو محربة عاد محربة ماركيس معني عمارة حافظي سليمان محربة مرك إلهي ما هو دار شيء من كان ربك ورنا إنه معني المهنة نقل الله يهدنا وريا عدنا بتاني دقلي مريفلو بدن دقلي مريفلو دقلي مريفلو دقلي مريفلو دارات كحافظوا دفيري بنتلان اسكجر يا محنا وحير مالية مالية راع عقبات نقوى وحساس أبورا ماهان هاش اسكالية انا وحالي دي كوية قانا جوك تعلوز جوك انا سيسان كدبنا انا قا ماشا هنكسر لما انو كدبنا ما اركيس امي صمت ماشا انكلو ريقن امي صمت اكلو ريقن استواتي امي صمت adiga golaha amaankana waa ka dalbanaymiya iyadoo cusub xasanow ama somni inaan kala wareega dhahemiya idaacadda waxa ku sheegay markii ugu horeysay Soomaaliya oo iyada madaxtooyadeed is ilaalisa maxaa beenta u sheegaysa madaxtooyada maalintina ya macni koraal idin ka fiiriya habeenkiin ama Soomaa idin wardiisa maxaa beenta u sheegaysa ma idinka is wardiin kara ودلك جبتر سمن وكجرابه كنا فرماد جابه كوشا جايبا أمي صم معني قلها أمانك يقرر ماذا ميدوبي وحال لها ذاي أمي صم عصوبة عن رباح الله يسيو وحال لها ذاي إتوبية يو يوغاندا دلبطي نيو أمي صم ويو إنك أوجيهي ومركا يربان أي سوق لي كران مركا يربان أي كبعي كران عالم كان العقا أي كبعي لبجت كي اللور رادين عيا in other way وحال نوشي جايسا يعني عيدا كقل قدود يقول كان جوجا قبل الله عسى وجهك كواحد أمي صميني إنه بدلا أنت أصوتنا ما نهديد ما إلا أنا أصوتها محاول لي لا ذا موريان تنا ما إلا أنا أصوتها محاول لي لا ذا صومالي عاو حنو شيء جاي جنا عصتها مريكا كل عقد وكحني بي لما أنت ودوا هوية وحنا أي كليهين هبر قدر أبقال قبيل كلي هذا مرصدة يدوبلي وانتاس لقيت ما كانين أو هنتيدو اللي جود دقي أو ميديها أكارك دونتان معلومة سوى أدن لانكي أويتن هوسات كريتي ويرابو انترش نمبو ربا إنو أويو هدنا إن أوهين تيسيل أرك مرابو والله وبالله وطالله تنكوح لحضي انتيدا وحانا أبدا أبقال كو كويريه dad kan hantidooda la xanibay murusadahan uu ku yiriyahay ma fahmaysa hawaad lama ku jiraan ku dhahay waa sheeqaal kuma jirto waa habar gidir
80% hantidii sanooyin ay ururinayeen atooraha lugeeya ayaa gacanta ku dhigay. ما أكل صعناي بأنت فيري يا أنتي أنت حسن مرك فيري لحدنا يتضبط أكونا أدونك وإيش هيجي وحيري أرجع يسدوا كحني بي لحدنا يتضبط أكونا وأكونا ده يبرق قدر استعماله لي مرك العج منه ويدي سها تاس استعماله تاس عن كوفة صحنة ما استعمالك راه يسوي أدونك إنه بين وإيش هيجور ربي أدونك إنه العج ما هاي تنا ما استعمالك راه كرباش كلا الله قدر اللي يتضبط كلانا تالي شوفان هذا كور وحان مغلي هذيك مالين والبا محني فاتح كليها جوجن هذي مالين إلهي فاتح وحكو سيئي قرآنك كلا أقدد هل مال كليها جوجن هذي لكن هل مال كليها أفرد مركة دمبي قب إنا يكو قلنا هذا سورة قلع عوره وحيد هكذا غب يكون لك اي فرع كان عدي انفرير لك اي فرع انفرير مال اسكسوا قبطي لاذا باش دستور ما اقولين اسكسوا جرتي واكا واحدة مالي فرماجة فرماجة انا الله الله هذا اللي نقول عليه هذا الذي امريكان ويمد وجبتر سبع كل شيء قربتهم قفل المحافظ دي هذا دي ليري لما تنسر واحد ارورين ايني حقا ما هينو حقا ادنا واكون هاي ديجي لي ميرك لي سوشا ايغان دوران ما هي العنب ما شكيال سوكو مرين جرير وينه ناقو هذي قرشدان لعك تهبر قدر قبلها جرير وينه اي كديدان ناك دارات كمان ديبان ناك هوية كلا كمان ديبان ناك رحوينة كمان ديبان ناك درع كمان ديبان سبب ما تغانا كو اي قرسان ما تغانا يوروب امريكان ويكو قرسان سومالي بانتو دادك الله بحاي او إلا اكسماية اسندوين كاله بيرها له وعنبها له قور نكب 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 حفلة دوا وين امريكا دا عرفتت قور ادعاه بابور كلا جيدن معني مرسيدس ورمحي اهايين ممدو مرايكا مايا قبر مشونقولي اه يويل صعدة إس أروسعي ما أروس كساعة عمل تشرير سوكو ما فاني جرين ما يا ها بيرتي ما هاي يا لي لو دي حنو قان هبل قدرة ابتياشي سما وحيدي كرام بح هو يدي سي بيرت هو يدي سي مرلح لاي ميا وراضيك بيرت هو يدي مرلح لاي سي صفي كجرة صف صف واكو شاقي garow hadii gogosha la dhigan ku dhahay ko habar gidira ku adeegays soomaaliyo hadaad meesha tagto ogow walaale maxaan ku keenaa ma qabow mise kulayd war adigu sooma ahayn waxa ma qaran dumiska ma anaga acci ilaahay wajiga nee waa qaldan tahay anama taqaanid anagu ma arkayse walaalaha iyaga la joognaa ee garanayna suran waxa maxaad sheegaysaa أنا يا أديكم ما أركي سه ماشان قرن نم ببد بعدينه سومالي نم ببد بعده أباهن سامح حب على سومالية صبر بالله بهي يعني أنا هو هذا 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 إنا سيدا يو كوميك ير أو أريمها بلشدة هويني آد قديدا فرينكا أيان إيجي دونا بل هويني دان آن سود وين إن شاء الله تعالى أصحابي أنا وطبعا سيد حسن جرى أبي نين إلو داري ميلي جورا أو داري نين كيو هادي جرى إنا لي فرمي جعل إلما كلا آب آب مجعلاني أدو شنطقو وينا مرفو أفاراس مخلو خديج بنت ويلد نوتك على شنوك مدى جاي ستاوت نيولا عليه السلام والسلام إيو غرابو أروس أنيو ما أخو مس وقت نولي أن جوغا مرك دام بوهاينا دغال فوريوغا تحيط وهاينا ودغا وانا دوكا ولا على الأراضي جيفت استجد لعك موبايل بشوكا وكالي شو حريدا هذيك
أمنيجي سيبي دابا لوغوسوغي لوغوسو دوي انتا محاسي دير شموري غوري لاغلا انا ايا لوغو ترتمايا بي دابا دولدو حيلادا هي غوري لاغلا انا دجين ماان غوريان اوديسينا شموري اولي فيلو شعبكي وحيلي مايا شموري انا غوري سينينا طبعاً مليون أفلو ورسنا وعقعقين آيا إلهي مركة دوح كل الدونة واسداسي سوماليا قف كسر يا شموري مانتي مجرو لنك تيك توقع مدو بالكير بالمحيطة مالمو مركة شموري بيدابا لغسو دوويي برتاسي أيا قوري لغا سيي ومعركة يسمعني وليب الدولة دا أنيقا إيا شعبك إيسكو هايان دردارن كانو حاوي لحنكي فرماجو وسعد أغاري مادي دستور كعصب إيو جبكا حسن شيخ محمود إيو مالي يدي صاحب ديسي أيو ده شقي سنيين وقال كان موقال كحيقا كور دردارن كانو حوي عمل كان إلهي درتي سوقا بمحايا لميت كادو عمل فليس درادي إيه بواركا يا صحيدنا بطسو سفر كوا أوليري هاي حمول كان إسكيري كابد الله فولي دونا ميت أدقو يعني هادي دلك الدستور كان عصب لغير قليو أمريكا وحصوتا جرير أفريقيا وامحي ما شارت تيجي جرير سومن جرير كأديدين أيا إذن حكومة أيا ما دحونا إذن كتوم الدونا أفريقيا كاسكالا لصوتا ونبض إلالين أن ودنين سيد كولومبيان كمارت نمان كفولة وعلو شو دوش قيستياشا أيا لوجود بين دونا غفور لغرا اي لدهي غرا شمالي عشر ليرادا لو سو دغاي اوغادا اما اسديدا اما اس اوغلادا سوماليا اي دنتين ادو كا يقان موقال كان موقال خيغا كور فردوسه